ሰበር ዜና ጀግና ሰራዊት ትግራይ ንባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂን ፈትዩ ክሳብ ዝፀልእ ብምድካር ሒቁኡ ጎዚዝዎሎ እቲ ባዕዳዊ ሰራዊት ብዝወረዶ ከቢድ ክሳራ እውን ዝሕዞን ዝጭብጦን ሲኢኑ ኣብ ራዕዲ ከም ዝርከብ ወተሃደራዊ ዋሃቢ ቃል ሰራዊት ትግራይና ተጋድላይ ገብረ ገብረ ጻድቃን ገሊፆም ኣለው ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ህዝቢ ከበሳብስ ክቐትልን ንብረት ክሰርቕን ብዕለት ሓደ መያዝያ 213 ዓ.ም 6 ክፍለ ሰራዊትን ሓደ ብርጌደ ኮማንዶን ኣብ ወረዳ ሓውዜንን ትንቀሳቐስ ጅግና ሰራዊት ትግራይ ዓዲበለው ኣብ ዝተባሃለ ከባቢ ዓድቢዩ ብምፅናሕ 3,000 ዝኸውን ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ምውትን ቁስልን ገይሩሎ ጸላኢ ኣብዚ ውግእ መበለ 39 63 17 53 ኣጋር ክፍላተ ሰራዊት መበል 42 ሜካናይዝድ ክፍለ ሰራዊትን ከምኡ ውን ሓደ ብርጌድ መበል 525 ኮማንዶ ክፍለ ሰራዊትን ኣዋፊሩ ዋላ እኳ እንተነበረ ጅግና ሰራዊት ትግራይ ግና ነዚ ሽሾ ሰራዊት ብምድሪ ዓም ዓንዲ ሒቁኡ ጎዚዝዎሎ ኣብዚ ውግእ 1720 ወተሃደራት እንትመቱ 1215 ድማ ከም ዝቆሰሉ ወተሃደራዊ ዋሃቢ ቃል ሰራዊት ትግራይ ተጋዳላይ ገብረ ገብረ ጻድቃን ገሊፆም ኣለው ኣብዚ ጅግንነት ሰራዊትና ደሚቑ ዝተረኣየሉ ውግእ ክልተ ኦራል ክልተ ፓትሮል ዝዓይነትን መካይንን ሓንቲ ኣውቶቡስን እንትቃፀላ ኣርፒጂ ብሬናትን ክላሽናትን ዝርከቦ ብርክት ዝበለ ኣፅዋራትን ወተሃደራዊ ናውትን እውን ተማሪኹ እዩ እቲ እናተማዓራረየ ዝዋጋእ እናተዋግአ ዝመዓራረየ ጅግና ሰራዊትና ኣብ ዓዲበለው ብዝሓፈሱ ዓወት ኣብ ህዝብናን መላእ ሰራዊትናን ዓብይ ሞራላዊ ልዕልነት ዝፈጠረን ጸላእ ድማ ኣብ ቅድሚ ሰራዊት ትግራይ ደው ኢሉ ንኽዋጋእ ዘኽእል ዓቕሚ ከም ዘይብሉ ዘረጋገፀን ወተሃደራዊ ስርሒት እዩ እቲ ባዕዳዊ ሰራዊት በዚ ዝወረዶ ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራ ሞራሉ መሬት ዘቢጡ ዝሕዞን ዝጭብጦን ሲኢኑ ፈራዕራዕ እንትብል መራሒኡ ውልቀ መላኽ ኢሳያስን መሻርክቱ ፋሽስቲ ኣብይን ድማ ኣዘፍዘፍ እናበሉ ይርከቡ እቲ ኣጥፊእናዮ ኢና እናበሉ ንሰራዊቶምን ህዝቦምን ዝሓሰብዎ ጅግና ሰራዊት ትግራይና እንትድርዕሞም እቶም ኣባላቱ ባዕዳዊ ሰራዊት እምበርከ ናብ ዓድና ክንምለስ ዲና ኣብ ዝብል ጭንቕንቕ ጥሒሎም ይርከቡ ኣብዚ ውግእ ካፒቴን ኢብራሂም ኣደም ዝተባሃለ ኣዛዚ ሰራዊት ኢሳያስ ምስ ሙሉእ ኦፕሬተራቱ ተደምሲሱ እዩ ቴሌቭዥን ኤርትራ ኣብ ኩናት ትግራይ ንዝተቐተሉ ወተሃደራዊ ኣዘዝቲ ውልቀ መላኽ ኢሳያስ ብሕማም ተሰዊዖም እናበለ ንህዝቢ ኤርትራ እናደናገረ ይርከብ ኣብ ውግእ ዓድና ደው ደጀን ህዝብና ልክዕ ከምቶም ካልኦት ግንባራት ንሰራዊትና ኩለ መድያዊ ድጋፍ ከም ዝገበርን በቲ ዝተረኸበ ዓወት ድማ ፍሉይ ክብርን ፍናንን ከም ዝተሰምዖምን ወተሃደራዊ ዋሃብ ቃል ሰራዊት ትግራይ ተጋድላይ ገብረ ገብረ ጻድቃን ገሊፆም ኣለው ሕዚ እውን ካብ ዜና ዓወት ከይወፀና ጅግና ሰራዊት ትግራይ መቐፀልታ ኣብ ልዕሊ ሰራዊት ጸላኢ ዝወስዶ ዘሎ ተኸታታሊ መጥቃዕቲ ኣብ መንጎ ከተማ ማጮን ኮሮምን ኣብ ዝርከብ ሕጉም ብርዳ ኣብ ዝተባሃለ ከባቢ ብዝፈፀሞ ደባይ መጥቃዕቲ ክልተ ወተሃደራዊ መካይን ብምቅፃል ልዕሊ 102 ወተሃደራት ጸላኢ ደምሲስ ኣሎ ዝርዝሩ ካብ ሓራ መሬት ከም ስዕብ ቀርብ እዩ ጅግና ሰራዊት ትግራይ መቐፀልታ ኣብ ልዕሊ ጸላኢ ዝወስደ ዘሎ ተኸታታሊ መጥቃዕቲ ኣብ መንጎ ከተማ ማጨውን ኮሮምን ኣብ ዝርከብ ሕጉም ብርዳ ዝተባሃለ ከባቢ ዝፈፀሞ ደባይ መጥቃዕቲ ክልተ ወተሃደራዊ መካይን ብምቅፃል ልዕሊ 120 ወተሃደራት ጸላኢ ደምሲሱ መሬት ትግራይ መቓብር ጥራሕ ዘይኮነት ጸላእቲ ከም ድሌቶም ክንቀሳቀሱላን ከሳብ ክላን ዘይትምቹ መቐመጥ መሬት ምዃና ዘመስክር ዘሎ ሰራዊት ትግራይ ሰለስቲ መያዝያ 213 ዓ.ም ካብ ከተማ ማጨው ተበጊሱ ንኮረም ኣብ ዝምርሕ ዝነበረ እሱ ፋሽስት ሰራዊት ኣብይ ኣሕመድ ተጎምብርዳ ዝተባሃለት ከባቢ ብዝፈፀሙ ሃንደበታዊ ደባይ መጥካዕቲ ክልተ ወታደራዊ መካይን ብምቅፃል ሓምሳ ወታደራዊ ጸላይ ቀቲሉ 73 ድማ ኣቕሲሉ ኣሎ ዝቤት ትግራይ ከም ህዝቢ ንምፅናትን ንምስኳንን መድረ ኣኻኺቡ ዝወፈረ ሰራዊት ፋሽስት ኣብይ ኣሕመድ ድሕሪ እቲ ደባይ መጥካዕቲ 6 ሰላማውያን ነበርቲ ሕጎምብርዳ ቀቲሉ ዛጊድ ቁፅሮም ዘይተፈለጠ ሰባት ፀውዩ ካብ ምእሳር ብተወሳኺ ኣብቲ ከባቢ ተወሳኺ ግፍዐ ከም ዝፍፅም ንህዝቢ ከባቢ ኣፈራርሕ ከም ዘሎ ዝረከብናየ ሓበሬታ የመላኽት ሰራዊት ትግራይ ኣብ ሰሙን ኣብ መንጎ ሒዋንን መኮንን ኣብ ዝርከብ ገረብ ኣገሩ ዝተባሃለ ከባቢ ብዝወሰዶ ተመሳሳሊ ደባይ መጥካዕቲ 5 ወታደራዊ መካይን ብምቅፃል 70 ወታደራት ጸላይ ቀቲሉ ልዕሊ 110 ድማ ምቕሳሉ ይዝከር ትግራይ ትስዕር
وكل دم فيانة تقرأي كاب حرامة تقرأي زي كم زلون نحلوه؟ دبي أهدو تات سراوي تتقرأي أبزة فلاليو كباب تات تقرأي مستنكراوي عو تات النامز قبير كب بزر ما كون ريلات فاشستي أبيين والكملاخ إساسن أبزوم والتحدراوي سرحي تات كم سقتلوم والتحدراوي وهابك على سراوي تتقرأي تقرأ لي قبر قبر سعرك أنا قلي جملو بسلاسة مقابيدة كاب عدوى والتحدرات والكملاخ إساس أفوركين تقينات قعز نبرت فولفو زعينة مكينة دباي أحد تتقرأي بزفن ووهان دبتاوي متقعتي حدا كونرين والكملاخ إساس أفورك إزركبهم سلاسة حموشتن والتحدرات تموتهم أربعان حموشتن دماغ قوسي لمنو باتيز ورد كيسارا زن تسرسر عالمينيوي سراوي إساس دماغ خدلت مني باس مكاين أكاتلو لهم بتمساسا لزينا دباي أهدو تاتنام بإسران شو عتن مقابي تقابن تجون أحفرو من بزفت أموة والتحد راوي سرحيت كونريل أيينو بدرو زتبهال مكتل عزازي كفل سراوي تفاشستي أبي زركبهم أسر تحد والتحد راتن تقتلو أسر تدما قوسي لهم اللو بتوساخي أبالات دباي أهدو تات إسران سلستن مقابي تقل تشحن أسر سلستن عامة مرت أب عدوى بزفت أموة أوبريشن سلسان حموشتن والتحدراتن تموتون سامانيان حموشتن دمها قوسي لهم يوم بتمساسا لقلت اب انتجو بزقبر ووصر رحيت حدا شامبل زركبوهم حموشتا والتحدرات كمستا قطلوم اتوم والتحدراوي وحابك على السراويتنا حابيرو ملو جگانو ابالات الدباي اهدوتات سراويت تقرأي كابرايا كساب شرا اب كلن كتماتاتن قات اراتن تقرأي بزتفل علي ودابتات قبل إلي سألائي كبيد السنبرات النابسحو كم زخنن بزد مام مريد تقرأي نسأل أثار رمز بمقبر مقابرو من بر معندريتوم كم زيتخون حزون النارقاقسو يوم أب مود أتام والتحدراوي وهابك آل سراوي تتقرأي تقار لاي قبرة قبرة أدقن بتي جقنا سراوي تن الدباي أهدوتات ناني فتسم وزلون أب بيت عوتات نهزب تقرأي انكوا عدس بلك عدس بلنا بمبال لمن إسي تقرأي دمام نتي قبرو زلو تقار لو آت أناخيرو نخي قطسلن ناب سراوي تتقرأي كتيتو عد مسألاتي نخي حتسرن ساوئيتوم أقريبو ملو زي كم زلون هاللون؟ فاشستي أبي أحمد والكمل أخي إساس أفورك أنا حيل تاتا تمكحتي أمحرا أبتم زحلفو شدشتا أوارح مسنات عليك النافس أمزمت أنتخن حزون أنتو أنتو أنا معتو كم زبهال بفلاي نتو هانا من أسي تقرأي أب مقتال توافيرو ميركبون أبزقنا أبزتفلاليو كبابتات تقرأي نستفد سامة قف عوي جاف جاف زملكة تساب تساب وكيلنا كابل كتما مقالة كم سعب كأربالنا يوم وراثرات فاشتالي حمد بعد أولارو الكبال حصارات إساسم ساستعفات حيل تابتون كشتاب حرم أبزتفلاليو كبابتات تقرأي هزبة تقرأي فلاي دمع مانسي تقرأي بمثلات هزبة تقرأي عبارو عس بارنة الملوارن تواردة زرنا ينطاق صراحة النافذة ميركو فلاي أبزغل تسرس صوم صارات تقرأي أبتبراني جنبارة جنس حلم زلو بركعو متكعثن حقوم تغزيوم تهوان تشبتوان سعانو تنبر بركوين غايلو هذا نفرت هذا مورو تحيلتات بحو أبزي قبارو ومشترا أخيوان ومساق كمساق عالا هذا استقرائي نمو مسترخا أبزون سرس تاقو دايات بتلك شارتان زلو مستسمع معن تخورو غير ما استفراني نخنياتاتن مسمي ساتن بمستر استرخوا قاقامي تدقي بها ما نسي تقرائي بقفعي مترات خلاي أبستفلالي خوافت الزركبو سفافت تقارو أبستفلالي مثل مسافت من قلت عن مأثار المغتال بازد ما سرافم إيكونومي زلوها تقرأ المستر سانساي عمال لأ ديتابتيا زركبو ناي بوليتيكا إنتاف مهورات شعنتو تقار تقارو بمدخان بمغتال هزش تقرأي مارحنا زيبلون استفتران هزش بمغار أبموق وحبارنات نمدوغان زعلمي لايزي مغتال سادمايو أبستفلالي خوافت تقرأي أبل علمان عسيس توارد يجبعين ما فلتن زكاير زلو فلذو فلد ما بحل لايه زل كلتا فلسة معالتات كساد فلسات زواردنا اللاسعات أبكتا معالوا براما بميكرات هاندي دزمات عراوي سراوي تبعراو وراوي إساس بديقاري جميرو عرافين يوغانس كساد سلف الميدا أب منقربك حلس زرخوهم لعلي شدوشتا سبات بالجبع دقاتل انتخوهم
لأن إسرائيل حموش تيمر أسير ما نسرع قناس نتحوهم عبدون بسكو عدوان عبدون سيشتر بس مريم أكسمن حكم كان ذاته من كتابنا كاتخلا وحبيرو عبور دو جرات أبي سلونا قشت دعريتو نظرت زخون نصاته قرات ما تبساسان علت عبدالخلا بهم ذلو تعلات كان بتمرر تحيلتا سلد عاني استدرفا حالت نسلطور عدو عبدو قدام نتولد بغاريزات مشكيمهم أو أمبلان تبسيحهم نتولسو فنادو ما ما حيد أب سبحانه بو تارخيبو نجول تا تلاقيهم إذا قاريزا نجول تا أبالاتهم تمرال سلوك زيور غيرت بحن سنس كلان محارن حفظو محارن سبحانه كل طاوات ذركبهم دارجان أي حدا بيستو أبالات زخونو تسفاي بايرو أصوى أورا ولد جبرين هايدا مارم خشزم كيل قرمين ذركبهم أسر تسوات ذركبعي ذركبعين ياتا تورد فاشتا أبي أحمد فقسل أمين بتوساقي أقوشت داريتا أصدت حموشتان هاي جبارات قداوتي مشمول أخلومن نبرتهمن ملو بملو بخربي البرتن كربيتن أقاتلهم عمي راستر فقيرهم ومي يتنسى صالي عبد عالت عبورد أفلات أبيع اندردو وشت حقوم بردا فليبوت حقوم بردا عبدت بارا بودا عراوت بعد ورار سراوت إساسن تفعنا ورار سراوت أبي إحمد بحضرت هاي تحقاد حذني عدهانا كحتي حقاد قدين سوال أصدت حموشتان سوحان تجار دركبهم بجيب عدو قتلوه من تغونه قصد سلطة زواردنا للدماء بيس قوم لكي اللعن لكي كان وصيره ملامي بازمة سرط عبدو قدائي دي ديبنا سنتين بقى كانن زرار بايهم عبدو تفلاني خواصة تجري زركب لولا تكرم زحبورنا كل حبر السب سلاي دماء مالتي عبدو نسعو قدائي تنكاقا كجبرن سلاي عبدو كتماتاتن عبدو طراتن وطو حزو خانا مالتي عبدو لابونن لابيران كموعن نفسو لحدقة كان مقرعا كوتب خلايل بزي منهم مغريات كابوتان أبوتان ويرما كابعدنا أبعدد جبار من قصاص من قدابل يهوتهم كدفنهم زي معادل تخونه بس الله يدمع عبكة تماتاتهم جاتلاتهم تقرأي معناها زي بلو بزيهم بلعتنا الشي زخونه ورر تحيلتات بزي مغريات كازو قتلو لعب تراوي التقرأيين حرامة للتقرأيين بلتن بار ارمل طلعات المشتر تاريك صوتن تقرأي حرام مجوان عبد جبار غبر أكان تمغياتهم نزبوا وقال تقويرهم كتنبرون معيدهم تقرأي تشعر وكل دمتي أنا تقرأي تبقى تمام غدا أزي كم زيلون نحلون؟ بعد داو سراويت والكملخ إساس أفوركين كاب مقلان تنبين زوصد واننا من قد أسفلت عاتيوم كاب تهزب تخبابين نبرتن تريتن يوصد لهم أبزو قد داي زد هبزرزر حبريتا ريبورترنا كاب حرامريت كم سعب أوادد ولهم بعلن فاسيس أبي حمد من راحة مكتا وحيلي بعد أول رسرة وكيس أفوركين تستعطعي ورحيلي الحران المتقرأي كان بذي خبرتين كوني عالم كارتا بحاقه وقدسني أبا بعلمه درئنا يمتفع فنات كابا زكايد النزر يلسي بيتاوانا حسنا الله فرن من كارتا فنتكا مورا قفيتا نتوانا زي صباح ونكما لخيكاس أفوركين زي المتقرأي معانك أن مورداتا نمتفع حموشتن مثل إحسان حموشتن كمانا أربعتون تقالي من دفنات أفرات كوماندو أفرات السراويت حاويسو أبا نفسوكفهم أربعة برجدين مكنازي بحايل الإزحازة يعني إحسان كمكان إكفاس السراويت إن أبا يستقرأي أزميتو خلاتي السايد كان زردون كابن عروت عز السراوي تقرأي إذا خبنا يوه تهدر عمر الداتا أي حذر إذا بعد أورا السراويت كاب حزي أبا استخايدو أز يوم تخطاتلتن توضعاتن وقعات كابن السراوي تقرأي بذا عرفه بركة ومتكعتي حايلي ميدانو أبدا بيعو حوق يوزق وزز أز يكدد سلعون نوطاون كثراتاتن أنوطن بذ هو يوم إذا هوران أرامينا وحايل كساب ملي زقبار كالعلامون فلتكا أمنا زبقس كوي فرح زب تقباراتو أبي ملا عجزاراتن كتمات تقرأي أبي دعلي سلام عليكم نبرتي أزيو مسكحة حاجة تعيي في السم كمضلون هفتين طريقين هزبي يورن يخاطرنا لهم مبال حمشة بيتن إساء ربعة تواهي لزفلد خفية زرفان ورانا حافتين طريقين نبرات السوافر سوليك فأسرا وإساء كالحزي جيبلينا زجمت حافتين نبرات تقرأي مع إسراء كمضعاز زفلد كوينو كابي ثلاثة مقاميس كنت عشان عاصرت ثلاثة عامة مرة في جميل الدمام كابي مقالي أنه عوي عدن كوابطة تنبين بوسطين والناس أرقام من قد سبال تعاسيو أبي قجت اندرتا دوبعة تنبين كتما عوي عدن كوابي أن حادمي شورارا نبرة كتران يكايد كم دلو نبرة الخوابي جاني صم كابي حجي كابتن استقاسا كوابطة تنبين كان أتون استوارا حافتين اتريتين هزب الدمام أبي ورقا بات خزينو كم دلو زقلتو زم نبرتي هذا من لا تقرأي بزورارا نبركز دولا بعام عيس قلطرا أدوبنا تزعني مقعد كان يجمعوا ون أتوم نبرتي وصحهم حبرهم زي ورا حيلي ونا من قد أسفان في المقر عوي عاد إذا عطوا لقد مغناطي ولو أتوم نبرتي أتي كذا زي دورون زخترون نبرتين طريقين من تبعاز
حزبي خي عمتن يرد على مبون كي يتعرف أو أن علم المقاله يوم بتدارونا بعد أبي وراري سراوي إيساس أفوركي نزي حدش ملك عز الله ووراران كتان حاطن طريق الحزبي كايد هذا اللهم من بكات عالم سراويتو كابا تدراي بهوتو زي زخونة قدم أخلاتن كرقا جز بزخل من قدم نخوصن تبكي ما تحاسو تبي أبا الزهب الأوالي فإلي جنام بعد وراري سراويتو كمالا خي إيساس أفوركي كتاب حزبي أبتراي موتار عندي جنبرن يقدر أسكت لك أن أولاد فاش كلام لما حوار سبين دبلومات على من المكان لو حد شفرت كوز على أكيد منه وكل دبلومات تجري طب حرام ريت تجري. أم باركاس إذا خبركم تمل كتنا بتي ترغبوا زلوا عوتات إن قاع جسب لنا نبلنا نلومين زحزنا لكم زيناتات أبزي ودينا لنا سنايكنا تجري تسعر. زوري يا زوري يا زوري زر زر لا زوري يا زوري يا زوري لا لا اوكي